بادشاهن، شهزادن، وزيرن، سوداگرن، عقلمندن، بيوقوفن، ٺڳن، ديون ۽ قصا داستان ٻڌڻ جو شوق آهي ته بنا ڪنهن دير جي اسان جي چينل کي سبسڪرائب ڪندا. مهرباني. بسم الله الرحمٰن الرحيم السلام عليڪم پيارا دوستو ساٿيو ٻڌندڙو توهان سڄڻن جي خدمت ۾ سڪ ڀريو سلام ان دعا سان شل جٿي هجو شاد ۽ آباد هميشه مسڪرائيندا رهو دوستو ڳالهه ٿا ڪن ته ڪنهن زماني ۾ هڪڙو غريب ڪاٺير هو جيڪو ويچارو روزانو جهنگ مان ڪاٺيون ڪري اچي ڀر واري شهر جيڪو هيو ان ۾ وڪڻندو هو جنهن مان هن کي ملندو هو ٽڪو ان ٽڪي مان پيو پنهنجو گذر سفر ڪندو هو ٽڪي مان هڪ ڏينهن جيئن ئي شهر مان ڪاٺيون وڪڻي گهر پئي آيو تيئن هن کي هڪڙي چاڪيء سڏ ڪيو، دادا هيڏي آ هيڏي. هيڏو ويو، هن کي چيائين يار تون ڏسڻ ۾ مسڪين ٿو اچين، ماڻهو ڀلو ٿو نظر اچين، مون کي به ماڻهوء جي ضرورت آ، جي مون وٽ تون پگهار تي بيهين ته مان سمجهان ٿو تنهنجو وقت به سٺو گذرندو ۽ مون کي به ماڻهوء جي ضرورت آ. ڪاٺير دل ۾ خيال ڪيو ته يار سڄو ڏينهن ٿو لوڙيان، ملي ته ٽڪو ٿو. سو جهڙو چور وٽ، تهڙو چاڪيء وٽ. پيا وهنداسي. چاڪيء کي چيائين ته ها دا مان تو وٽ بيهندس. چاڪي چيس پگهار ڇا وٺندين؟ ڪاٺير چيس ته ٽڪو روز. چاڪيء ڏٺو يار هي ته ڪو صفا سادو ماڻهو آ. چيائين دا ٺيڪ آ. مان توکي ٽڪو روز ڏيندس، تون مون وٽ ڪم ڪر. ڪاٺير اڳ ئي محنت تي هريل هو. آيو چاڪيء وٽ، ڏينهن رات چاڪيء وٽ دل لائي محنت ڪرڻ لڳو. هونء جيڪو چاڪيء جون ٻه چار نريون مس لهنديون هيون، سو ڪاٺير جي اچڻ کان پوء ائين سمجهه ٻيڻ ٽيڻ تي هن جو آمدني ٿيڻ لڳي. ٿيندي ٿيندي چاڪي جيڪو هجي شاهوڪار ٿي ويو. پر ڪاٺير کي اهو ٽڪو ملندو هو. ڪاٺير ويچارو ان ٽڪي ۾ راضي. روز مليس ٽڪو. ڪاٺير به ان ۾ خوش. ائين ڪيترا ڏينهن گذري ويا. ان ملڪ جو جيڪو بادشاهه هو، ان جو دستور هوندو هو ته روز رات جو چمڙا پوش ڪري رعيت جو ڏک سک يا ملڪ جو واء سواء لهڻ نڪرندو هو. پوء بادشاهه ان چاڪيء وٽان ٽپندو هو، ڏسندو هو ته چاڪيء وٽان ٽپندو هو، ڏسندو هو ته چاڪيء جو گهر ڪکائون هوندو هو. هن جو گهاڻو ڪڏهن وهندو هو ته ڪڏهن بيٺو هوندو هو. معنيٰ ائين گذر سفر وارو حساب هوندو هو. پر هاڻي بادشاهه محسوس ڪيو، ڏٺائين ته چاڪيء جو جيڪو ڪکائون گهر، هاڻي ڪکائين گهر جي جاء تي عاليشان پڪي جاء ٺهي پئي آ ۽ گهاڻو به ڏينهن رات پيو ٿو وهي. مطلب جيڏي مهل ٽپ ته گهاڻو وهي ٿو پيو. بادشاهه سوچيو ته ان جو ڪو سبب هوندو. سو بادشاهه ٽپي ويو اوڏانهن گهاڻي ڏي. آيو گهاڻي ۾ ڏسي ته چاڪي ستو پيو آ. ماڻهو آ هڪڙو جيڪو گهاڻي کي لڳو پيو آ پيو ٿو گهاڻو وهائي. بادشاهه سلام ورائي ان کان پڇيو، ادا ڏي خبر هن گهاڻي جو مالڪ تون آن؟ ڪاٺير چيو ته سائين هن گهاڻي جو مالڪ ستو پيو آ، مان هن وٽ ڪندو آهيان پگهار تي ڪم. مان مزور آهيان. بادشاهه چيس ته تون مزور آهين؟ چي ها. ڀلا توکي پگهار گهڻي ڏيندو آ؟ ڪاٺير چيس سائين مون کي ٽڪو روز ملندو آ. مان خوش آهيان، مون کي ٽڪو روز ملندو آ، مان ان ۾ خوش آهيان. مون کي ٽڪو روز ملندو آ. بادشاهه جو ٻڌو بادشاهه وائڙو ٿي ويو ته ڀلا هيڏي محنت هي چاڪيء جي زندگيء ۾ تبديلي هن ماڻهو جي ڪري اچي وئي آ ۽ هن کي مزوري ٿي ملي ٽڪو. بادشاهه وائڙو ٿي ويو. هن کي چيائين تون هيڏي محنت ڪرين ۽ رڳو ٽڪو؟ ڪاٺير چيو سائين مالڪ خوش ته مان خوش. بس مان به هن ۾ خوش آهيان. منهنجو ٽڪي ۾ گذر ٿي ٿو وڃي. بادشاهه دل ۾ سوچيو ته ڀلا هي ڪو نيڪ ماڻهو ٿو ڏسجي. بادشاهه ڪاٺير کي چيو ته هاڻي تون هيئن ڪر، تون ڀلا مون وٽ نوڪري ڪندين؟ ڪاٺير چيو سائين مون لاء ته ڳالهه ساڳي آ، پر سائين هاڻي مان هن وٽ آهيان، هن سان ٻولايل آ منهنجو، توهان منهنجي مالڪ کان اجازت وٺو، جي اهو اجازت ڏي ته جي مون کي آ مزوريء سان ڪم، جهڙو هن وٽ سو مان تهڙو توهان وٽ ڪندس. بادشاهه چاڪيء کي اٿاريو. چاڪيء کي اٿاري ۽ بادشاهه چيس ته هي جيڪو ڪاٺير آ، انهي هي جيڪو تنهنجو مزور آ، اهو مزور مون کي کپي. هاڻي چاڪي بادشاهه کان ڪنڌ ڪيئن ڪپائي؟ اچي ته ويس موت، پر هاڻي بادشاهه کي جواب ڪٿي ڏي؟ هٿ ٻڌي بيهي رهيو، سائين توهان جي مرضي، توهان جي مرضي. ڪاٺير کي هن خوشيء سان اجازت ڏني. ڪاٺير کي ڏني هن اجازت. بادشاهه ڪاٺير کي چيو ته با تون هاڻي مون سان گڏ هل. ڪاٺير کي وٺي اٿي هليو. رستي ۾ هليا ته بادشاهه هن کان پڇيو ته ڀلا ڏي خبر پگهار گهڻي وٺندين؟ ڪاٺير چيو ته سائين ٽڪو روز. بادشاهه کلي ڪاٺير کي چيو ته يار هتي به ٽڪو مون وٽ به ٽڪو. معنيٰ تو توکي ٽڪو ڪو ايڏو وڻي ٿو. ٺيڪ آ، اڄ کان وٺي تنهنجو نالو ئي ٿا رکون ميان ٽڪو. هاڻي ٻڌ، تنهنجو ڪم صرف اهو آ جو رات جو منهنجي محل تي پهرو ڏيندين. ڏينهن جو آزاد، رات جو صرف محل تي پهرو ڏيندين. ڪاٺير چيس، جي بسم الله. پوء هاڻي ڏينهن جو هي ڪندو هو آرام، رات جو بادشاهه جي محل تي ڏيندو هو پهرو. ڏاڍو وري به معنيٰ خوش هيو، هن جو وقت سٺو پيو گذري. ائين ڪيترائي ڏينهن گذري ويا. هڪڙي رات اهڙو اچي واقعو ٿيو جو هي پهرو ويٺو پيو ڏي ۽ پري کان رڙين جو آواز ٻڌائين. رڙين جو آواز ٻڌائين. هن جو رڙين جو آواز ٻڌو ته هن ڪن اڦڙا ڪيا، پنهنجو ڏنڊو سنڀالي جتان رڙين جو آواز پئي آيو هي اڏهي روانو ٿيو. ٿورو اڳتي وڃي ڏسي ته رڙين جو آواز جيڪو آهي اهو محل جي پاسي واري ڦاسي گهاٽ مان پيو ٿو اچي، جتي ڦاسي ملندي آهي ڏوهارين کي، اتان پيو ٿو اچي. هي به اندر ڦاسي گهاٽ ۾ لنگهي ويو. ڏسي ته هڪڙو وڻ آهي جنهن تي هڪڙو ڇوڪرو پيو ٿو لڙڪي، هيٺان هڪڙي مائي آهي اها بيٺي ٿي رڙيون ڪري. مائي پئي ٿي رڙيون ڪري، اڙي هي ڇا؟ هي آيو ويجهو، مائي هيٺان بيٺي، مائي کان پڇيائين ته ڏي خبر مائي ڇو ٿي تون رڙيون ڪرين؟ مائي چيس ته ڀاء هي آ منهنجو پٽ، جنهن کي اڄ بادشاهه ڏيندو ڦاسي. بادشاهه ڏيندو هن کي ڦاسي. مان آئي آهيان هن جو منهن ڏسڻ، پر هاڻي هي آ مٿي، مان پهچي نٿي سگهان. هاڻي منهنجي ڪا مدد ڪر، منهنجي ڪا مدد ڪر. ميان ٽڪي چيس ته چڱو مائي هاڻي هيئن ڪر، تون منهنجي ڪلهن تي چڙهه، منهنجي ڪلهن تي چڙهي ۽ پوء ڇوڪري کي کڻي ڀلا لاهه. مائي چيس ابا الله خوش ڪندي صحيح آ. هي جهڪيو، مائي هن جي ڪلهن تي چڙهي سڌو ٿي، هي وري سڌو ٿي بيٺو. مائي ڇا ڪيو جو ڇوڪري کي قابو جهلي اتي جو اتي، مائي ڪا اها هئي ڏائڻ، اتي جو اتي هن جو هيانء ڪڍي وڌائين. هن جو جو هيانء ڪڍيائين ته ميان ٽڪي تي ڇوڪري جي رت جا ڦڙا ڪريا. رت جا اڙي هي ڇا؟ ته هن ڪنڌ مٿي کڻي ڏٺو. اڙي ڀيڻا هي ڇا؟ هي ته ڏائڻ هئي. هي ڇوڪري جو هيانء ڪڍي ويو اٿئي. پر تيستائين ڏائڻ هن جي ڪلهن تان لهي ويٺي. ڏائڻ جو ڏٺو ته هاڻي هن ڏٺو آ ته ڏائڻ ٽپ ڏئي لهي ويٺي ڀڳي. ڏائڻ جو ڀڳي ميان ٽڪي کي هجي ڏنڊو. ڊڪيس پر ڏائڻ اڳتي هئي. ميان ٽڪي ڇا ڪيو جو ڏنڊو کڻي ٺڪاء ڪريائين ڏائڻ کي، جيڪو وڃي هن جي ٻانهن ۾ لڳو. ڏائڻ جي لڳو ٻانهن ۾. هن جي ٻانهن ڀڄي پئي. اهڙو لڳس جو باقاعدي هن جي ٻانهن نڪري پئي ۽ ڌڪ لڳڻ سان ان کي پوتي جو پاتل هئي ته اهو ڏنڊو ان پوتيء ۾ وچڙي پيو، جنهن ڪري پوتي ڏنڊي ۾ ويڙهجي اتي ئي ڪري پئي ۽ ڏائڻ وٺي ٿي ڀڄي. ڏائڻ وٺي ڀڳي. ميان ٽڪو اڳتي آيو، اڳتي آيو ڏائڻ ڀڄي وئي، اهو ٽڪ ڏنڊو پيو هو، ٻانهن به هن جي پئي هئي ۽ ان پوتيء ۾ ويڙهيل هئي. هن کي ڏائڻ جي ڀڄڻ جو ڏاڍو ٿيو ته ڀڻا مان هي ڪهڙو ڪم ڪيو، هٿ سان ائين سمجهه مان مارايو ڇوڪرو، پر خير هاڻي ڇا ڪيان ڀڄي وئي. ماٺڙي ڪئي، اها پوتي به کنئي، پوتي کنئي آيو واپس محل تي اچي وري پنهنجي ڊيوٽي ڪرڻ لڳو. صبح جو هن چيو ته هاڻي بادشاهه سان ته ڳالهه ڪيان. صبح جو هن اها پوتي کڻي، رئو کڻي، هي آيو بادشاهه وٽ. سائين رات هي مسئلو ٿيو آ، رات هي مسئلو ٿيو آ، بي خبري ۾ مون کان هيء ڳالهه ٿي وئي آ. مان ائين سمجهيو ته ماء آ، پر هوء ته ڪا ڏائڻ هئي. مان گهڻو ڀڳس، پر ڀڄي وئي، ڏنڊو هنيومانس، هي ان جي پوتي آ. رئو ڏاڍو سهڻو هيو. بادشاهه جو رئو ڏٺو، بادشاهه اهو رئو کڻي پنهنجي محل ۾ ويو. بادشاهه کي هيون ست راڻيون. بادشاهه جو رئو هو کڻي آيو راڻين جي اڳيان ته هن جي راڻين وٽ ڀلا ڀلا هاڻي بادشاهه جون زالون ته باقي ڇا ڀلا ڀلا ڪپڙا هر شيء پر ههڙو خوبصورت رئو هنن به ڪونه ڏٺو رئو جو اهڙو ڏٺن هر ڪا چئي ته بادشاهه سلامت اهو رئو مون کي ڏي ته اها اهو رئو مان پايان هاڻي بادشاهه منجهي پيو ته هاڻي هڪڙو رئو ست راڻيون ڏيان ته ڏيان ڪنهن کي هاڻي جي هڪڙي کي ڏيندس ته ٻيون ڪاوڙبيون. هي ته هٿ سان ٿيو جهيڙو ڪرايان. لاچار بادشاهه رئو کنيو. چيائين ته نه ترسو مان هن جو ڪو بلو ڪيان ٿو. بادشاهه موٽي آيو واپس درٻار ۾ ٽڪي کي گهرائي. ٽڪي کي چيائين يار ٽڪا تو ته هي مون سان مسئلو ڪري ڇڏيو. سائين ڪيئن؟ مان گهر کڻي ويس هاڻي منهنجون اهي ست راڻيون انهن کي ڏاڍو وڻيو آهي هر ڪا راڻي ٿي چئي مون کي ڏي هاڻي هڪڙيء کي ڏيندس ته ٻيون ناراض ٿي وينديون سو هاڻي ههڙا ٻه ٻيا جيڪي هن سي ڇهه روا مون کي کپن آڻڻا به ضرور اٿئي آڻڻا به ضرور اٿئي نه ته هاڻي زالون مون سان راڻيون ڪاوڙجي وينديون ٽڪو ويچارو پريشان ٿي ويو ته ڀلا هاڻي هي ڇا هاڻي مون کي ڪهڙي خبر ته اها ڏائڻ ڪٿي آهي. هاڻي اهي اچن ته اهي پوتيون اچن ڪٿان؟ پر بادشاهه جو حڪم هيو، لاچار کنئي اها رئو پوتي کنئي، بادشاهه کان موڪلائي اٿي سفر تي روانو ٿيو. هل هلان هل هلان ڪن ڏينهن جي سفر بعد هي اچي هڪڙي اهڙي ملڪ ۾ پهتو، جنهن جي بادشاهه کي، اتان جي بادشاهه کي هڪ ڌيء ۽ هڪ پٽ، انهي کان سواء ٻيو ڪو اولاد ڪونه هو. هڪڙو هڪڙي ڌيء هيس، هڪڙو پٽ. وري رب جي قدرت اهڙي جو هن جي پٽ کي اهڙو ڪو اچي مرض لڳو جو ائين ويٺي ويٺي لڇي لڇي جيئن صفا ڪو ماڻهو مري ويندو آهي نه ائين مري ويندو هو. مري ويندو هو. پوء جڏهن هن جو لاش کڻي حڪيم طبيب به چوندا هئا ته مري ويو. لاش کڻي قبرستان ۾ دفن ڪرڻ ويندا هئا ته جيڪي ڪانڌي هوندا هئا نه ڪانڌين مان ڪو به واپس نه موٽندو هو. باقي شهزادي جو لاش اهو وري جيئرو جاڳندو وري محلات ۾ موٽي ايندو هو. وري رات ٿئي وري ان جي حالت ساڳي ۽ جي قبرستان هن کي نه کڻي ويندا ها ته اهو لاش جو لاش گهر ۾ پيو هوندو ٻه ٻه ڏينهن ٿي وڃن ته اهو ساڳو لاش گهر ۾ پيو هوندو مجبورن موڪلين قبرستان ته ڪانڌين مان ڪير به واپس ڪونه اچي ۽ لاش ساڳو هو جيئرو ٿي وري موٽي اچي شهر جا ماڻهو به بيزار بادشاهه به اچي تنگ ٿيو سو ان جي ڪري بادشاهه جو حڪم هو ته جيڪو به پرديسي شهر ۾ اچي ته هر رات انهن مان ٻن کي لاش سان ڪانڌي ڪيو. ڊيلي اهو ٿيندو هو. معنيٰ هاڻي جيڪو پرديسي اچي ان کي وٺي اچو ته اهو اهي لاش کڻي وڃن. پوء بادشاهي حڪم هوندو هو جيڪو به ٻاهريون ماڻهو ايندو هو شهر ۾ ان کي پڪڙي بادشاهه وٽ پيش ڪندا ها. بادشاهه وٽ پيش ڪندا ها. مجبور ٿي اهي ويچارا ان تي آمنا صدق نه ڪندا ها. ميان ٽڪو به اچي ان شهر ۾ پهتو. ميان ٽڪو جيئن شهر ۾ پهتو، سپاهين پڪڙي هن کي بادشاهه وٽ وٺي آيا. بادشاهه کي چين سائين اڄ هڪڙو ماڻهو هٿ آيو آهي، هاڻي ٻه ماڻهو کپن. بادشاهه چيو هاڻي هيئن ڪيو جيستائين ڪو ٻيو ماڻهو هٿ اچي تيستائين هن کي لاش واري ڪمري ۾ ڇڏي اچو. جتي لاش پيو آهي ان ڪمري ۾ هن کي ڇڏي اچو. سپاهي هن کي وٺي آيا، اچي شهزادي جو جيڪو لاش پيو هو ڪو ڪمري ۾ ان ۾ اچي هن کي ويهارين، ٻاهران تالو ڏئي آيا. هي ويچارو ڏسي لاش پيو آهي، حيران، اڙي ڀلا هي ڇا ٿيو؟ مان ڪهڙي ڪم سان نڪتس، هي هتي ڪيئن اچي ڦاٿس؟ پر هاڻي ڪري به ڇا؟ چپڙي ڪري، ڊڄ به ٿئيس پيو. لاش پيو هجي وچ تي، هي ان ڪمري جي هڪڙي ڪنڊ ۾ ڏنڊو هٿ ۾ هجيس، ڏنڊو هٿ ۾ هجيس، ڏنڊو هٿ ۾ پڪڙي ۽ ويهي رهيو. ويٺو هجي. ٿوري دير گذري، ڇا ٿو ڏسي ته جاء جي دريء مان هڪڙو ديو اندر گهڙي آيو. ديو اندر گهڙي آيو. آيو اندر ايندي شرط هن ڇا ڪيو جو اچي لاش جتي پيو هو اتي پٽ تي ويٺو. پٽ تي ويهي بغل مان هن چوپڙ ڪڍي. چوپڙ ڪڍي اڳيان رکيائين. پوء ان چوپڙ کي کڻي هن سنئون ڪيو. چوپڙ کي جو سنئون ڪيائين ته هو جيڪو لاش هيو اهو جيئرو ٿي ويهي رهيو. پوء گهڻي دير تائين اهو ديو ۽ شهزادو ٻنهي پئي چوپڙ راند ڪئي. وڃڻ وقت وري هن ڇا ڪيو جو چوپڙ جو اونڌي ڪئي ته شهزادو وري ساڳو لاش ٿي ڪري پيو. هي سڄو لقاء ڏسي پيو. ديو اونڌي ڪري چوپڙ ۽ جيئن پنهنجي چوپڙ ويهڻ لڳو، ميان ٽڪو سمجهي ويو ته سڄو چڪر هن ۾ آهي. ميان ٽڪي ڇا ڪيو جو آهستي آهستي اٿي ڏنڊو ته هٿ ۾ هيس، ڏٺائين ته هو ان پنهنجي ان ميڙ ۾ پورو آهي. هن کي بي خيالو ڏسي رب کي ياد ڪري ڏنڊو سنڀالي ڀر ڪري کڻي جو مٿي ۾ ٺڪاء ڪرايس. ديو کي جو هي اوچتو ڏنڊو لڳو، هي اوچتو آفت ٿي ان جي مٿان اچي پئي ته ديو دهلجي ويو. چوپڙ هن کان اتي وسري وئي، وٺي ٿو ڀڄي. ائين ڀڳو جو خبر ئي ڪانه پئي ته ڪاڏي ويو هلي. ميان ٽڪي ڇا ڪيو جو اها چوپڙ کنئي پاڻ وٽ قابو ڪري رکيائين. ان وچ ۾ سپاهين کي ٻيو ڪو مسافر ڪونه مليو. سو هي ويچارو سڄي رات اڪيلو هو. سپاهين ڏاڍي ڳولا ڪئي پر ٻيو ماڻهو هنن کي ڪونه مليو. هي ويچارو سڄي رات ويٺي ويٺي هن کي رات گذري وئي. صبح ٿيو، بادشاهه اهو ئي سوچيو، اميرن وزيرن سوچيو ته اهو ته مري ويو هوندو، اڪيلو هو، اهو ته مري ويو هوندو، لاش سان گڏ اهو ته مري ويو هوندو. سو ڀا وڃو ڏسو، جي مري ويو هجي ته ڀلا ان جو به ڪفن دفن ڪيون. پڪ ٿين ته هي رات ۾ ختم ٿي ويو هوندو. هي ڪوٺي جو در نوڪرن کوليو، ڪوٺي جو در کولي جيئن ئي اندر گهڙيا ته ميان ٽڪو ڏنڊو کڻي هنن جي پٺيان ڪاهي پيو. نوڪر وٺي ڀڳا، سڌو اچي بادشاهه وٽ پهتا. بادشاهه چيو، خير ته آهي، ڇا ٿيو؟ سائين راتوڪو مسافر ته جيئرو آ. جيئرو آ، اندر ويٺو آ، اسان جو وياسي ته ڏنڊو کڻي اسان جي پويان ڪاهي پيو. بادشاهه به عجب ۾ اچي ويو ته ڀلا سڄي رات ويٺو هو، هن کي ڪجهه ٿيو ئي ڪونه، لاش ادا گڏ. ماڻهو جو هيانء ڦاٽي پئي. بادشاهه چيو، چڱو، هلو، مان به هلان ٿو، ڏسان هلي. بادشاهه وزيرن سان گڏجي سڌو آيا ان ڪمري ۾ جتي لاش پيو هو. ميان ٽڪي جو ڏٺو ته بادشاهه پيو ٿو اچي. اٿيو، ادب سان بادشاهه کي سلام ڪئي. بادشاهه کي چئين ته بادشاهه سلامت مان توهان مون کي هن ڪمري ۾ بند ڪيو مان سڄي رات شهزادي جي ان بيماريء جو علاج ان تي پئي سوچيو آهي سڄي رات مان پئي سوچيو آهي سو سائين مان هن جو علاج لڌو آهي هاڻي جيڪڏهن مان هن توهان جي پٽ کي ان بيماري کان ڇڏايان شفا ڏيانس ته پوء بادشاهه چيو ته تون پرديسي مسافر آن توکي خبر ناهي مان اڳ ئي اعلان ڪري ڇڏيو آهي ته جيڪو به ماڻهو منهنجي پٽ کي هن مرض مان آجو ڪندو مان ان کي اڌ راڄ ڏيندس پنهنجي ڌيء به ان کي پرڻائيندس پر اڄ ڏينهن تائين ڪو علاج نه ڪري سگهيو آهي سو تو جي ڪيو آهي ته منهنجو اعلان اهو آهي ميان ٽڪي چيو ته سائين ٺيڪ آهي هاڻي اچو مون سان گڏ هلو ڪوٺيء ۾ هلو مون سان گڏ ڪوٺيء ۾. بادشاهه، امير، وزير سڀ هن سان گڏ آيا ڪوٺيء ۾. آيا ڪوٺيء ۾. لاش ساڳو لڳو پيو هجي. ميان ٽڪي ڇا ڪيو جو اها چوپڙ ڪڍي زمين تي رکي، کڻي جو سئي ڪئين ته شهزادو جيئرو جاڳندو اٿي ويهي رهيو. پنهنجي پيء کي ڏٺائين، پيء کي سڃاتائين ۽ يڪدم اٿي ۽ پيء کي ڀاڪر پائي چنبڙي پيو. بادشاهه به ڏاڍو خوش ٿيو. شهزادي کي چڱو ڀلو ڏسي بادشاهه به ڏاڍو خوش ٿيو. امير، وزير اهي به ڏاڍا خوش ٿيا ته ڀلا اڄ ڏينهن تائين جنهن جو علاج نه نڪري سگهيو هن پرديسي مسافر ڪڍيو آهي. سڄي شهر ۾ جشن جو حڪم ٿي ويو. جشن جو حڪم ٿي ويو ته با شهزادو بيماريء مان شفاياب ٿي ويو آهي، شهزادو چاڪ ٿي ويو آهي. ميان ٽڪي ڇا ڪيو جو اها چوپڙ جيڪا هئي جادوء واري اها چوپڙ ساڙائي ڇڏي. چوپڙ ساڙائي ڇڏي. ٽن ڏينهن جو باقاعدي شهر ۾ جشن هليو. ٽي ڏينهن شهر ۾ جشن هليو. ان کان پوء بادشاهه واعدو جو ڪيو هو ته ڏاڍي ڌام ڌوم سان پنهنجي ڌيء جي شهزاد ڌيء جيڪا شهزادي هيس ان جي شادي ميان ٽڪي سان ڪرائي. پنهنجو اڌ راڄ ڀاڳ به هن کي ڏاج ۾ ڏني. ميان ٽڪي کي. سائين ڪجهه ڏينهن عيش آرام، شادي جو ٿيس بادشاهه جي ڌيء سان، اڌ راڄ ڀاڳ به مليس. ڪجهه ڏينهن کان پوء ميان ٽڪي اها جنهن ڪم سان نڪتو هو، اها رئي واري حقيقت پنهنجي سهري بادشاهه سان به ڪئي ۽ پنهنجي زال سان به ڪئي، شهزاديء سان. انهن کي چيائين ته مان نڪتو اصل هن ڪم سان آهيان، سو هاڻي مون کي اجازت ڏيو ته مان في الحال ان ڪم جو جنهن ڪم لاء نڪتو آهيان ان جو پورائو ڪيان. اتان موڪلائي هي نڪتو. ڪن ڏينهن جي مسافري بعد اچي هڪڙي برپٽ ۾ پهتو. بر پٽ سڃ هجي. هلندو وڃي هلندو وڃي هن کي پري کان هڪڙو گنبذ جي نموني هڪڙي عاليشان جاء ڏسڻ ۾ آئي. هن سوچيو ته ڀلا ڪجهه دير ان جڳهه ۾ آرام ڪيان پوء ٿو اڳتي هلان. ساهي پٽيان پوء ٿو اڳتي هلان. وڌي آيو ان جڳهه وٽ. ويجهو آيو. ڏسي ته جڳهه جي پاسي کان هڪڙي ڪسي آ، نالي آ، اها هيرن جواهرن جي پئي ٿي وهي. نالي آ پر اها سڄا جيئن پاڻي جي جاء تي ان مان هيرا جواهر پيا ٿا وهن پاڻيء سان گڏ. هي اهڙي ڪسي ڏسي عجب ۾ پئجي ويو. بيٺو هجي، سوچ ۾ هجي. اها نالي ان محل مان پئي اچي. اٿيو، وري هيڏي هوڏي، پر هن کي دروازو ڏسڻ ۾ ڪو نه آيو جو ان محل ۾ اندر ٽپي. نيٺ هاڻي ڪيئن اندر وڃان؟ چپڙي ڪري ۽ هي چئي ته ضرور نيٺ هن سان هوندو ڪو اندر ٻاهر ضرور ويندو هوندو. پر هاڻي ڪيئن خبر پئي؟ هي لڪي ۽ ويهي رهيو. وڻن جو جهڳٽو هجي اتي لڪي ويهي رهيو. ڏسان ته هن جڳهه ۾ ڪهڙو اسرار آهي. بڻا نه در نه دروازو. ٿوري دير ڪانه گذري ڏسي ته اهو ساڳو ديو جنهن ديو کي ڏنڊو هنيو هو. اهو ساڳو ديو جنهن جي مٿي ۾ هن ڏنڊو هنيو هو. سو ائين باقاعدي سٽيندو مينهن واچ ڪندو ان جاء ڏي پيو ٿو اچي. جڏهن ديو ان جڳهه کي ويجهو آيو ته هن ڀت تي هڪڙي هنڌ هٿ هنيو. ڀت کي هٿ هنئي. هٿ هنئي ته در ظاهر ٿي پيو. اندر هليو ويو. ميان ٽڪي اها جاء ڏٺي جتي هن هٿ هنيو. ماٺڙي ڪري اتي سمهي پيو. صبح ٿيو ڏٺائين ته ديو جيڪو آ ساڳي هنڌان وري ٻاهر نڪتو. ٻاهر نڪتو الائي ڪاڏي هليو ويو. هي اٿيو او ان جاء وٽان هن به هٿ هنيو ته در ٿي پيو. در ظاهر ٿي پيو. هي اندر ويو. هلندو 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 هڪڙي ڪوٺيء وٽ اچي پهتو اتي محل ۾. ڪوٺيء ۾ اندر وڃي ڏسي ته هڪڙي عورت آ جيڪا پلنگ تي تمام گهاٽي ننڊ ۾ منهن تي رئو پيو پٿس ستي پئي آ. ستي پئي آ. ٽڪو هن جي مٿان آيو هن جي منهن تان اهو رئو لاٿائين پوتي لاٿائين. اڙي هي ڇا؟ ڏسي ته ان جي سسي جيڪا آهي اها ڌڙ کان ڌار آهي، ڪٽيل اٿس ۽ ان مان رت جا ٽيپا ٿا پيا ڪرن، رت وهي ٿو. ڏٺائين ته اهي رت جا ٽيپا هيٺ ڪرن ٿا. اهي وري کٽ هيٺان هڪڙي نالي آ پاڻيء جي، انهي ۾ ٿا اهي ٽيپا رت جا پون. جيئن اهي ٽيپا ٿا پون ته اهي اهي بدلجي رت مان هيرا موتي ٿي ٿا پون ۽ اها نالي ٻاهر ٿي نڪري. هي عجب ۾ پئجي وائڙن وانگر هيڏي هوڏي نهارڻ لڳو. ائين ڏٺائين ته اها عورت جيڪا هئي، ان جي سيرانديء واري پاسي جاري تي هڪڙي اونڌي تختي ڏٺائين ته پئي آهي. ان تي هڪ نقش به لکيل اڪريل آ لکيل آ. هي ويجهو آيو ان جي، هن ڇا ڪيو جو اها تختي هيئن کڻي وري هيئن سئي ڪئي. سئي ڪئي، جيئن سئي ڪئي ته ڏٺائين ته هن جي منڍي پاڻ سان ملي وئي ۽ هوء سجاڳ ٿي ويهي رهي. سجاڳ ٿي ويهي رهي. هيڏي هوڏي ڏٺائين، ميان ٽڪي تي هن جي نظر پئي. ميان ٽڪي تي جو نظر پيس ته في الحال هن کي ڌمڪائڻ لڳي. هن کي چيائين، تون ڪير آن؟ هتي ڪيئن آيو؟ هن چيس، ڪاوڙ نه ڪر، مان هڪڙو مسافر آن، رلندي رلندي اچي هتي نڪتو آن. هن کي چيائين ته تون بي خبر آن، تنهن جي ڪري بهتر تنهنجي لاء اهو آ ته هينئر جو هينئر هتان هليو وڃ. نه ته منهنجي پيء نه توکي هتي ڏسي ورتو، توکي اڦٽ ماري ڇڏيندو. منهنجو پيء وڏو خطرناڪ اٿئي، ڏسندي ته ماري ڇڏيندي. ميان ٽڪي چيس ته اهڙو ظلم ته نه ڪر، مان هاڻي ڪاڏي وڃان هن مهل؟ ٻي ڪا اهڙي وسونء به ڪانهي، جتي وڃي مان پاڻ لڪايان. هن جو منٿون ڪيس ته هن کي ڄڻ رحم اچي ويو. هن کي چيائين ته چڱو، ڀلا هاڻي هي وڏي پيتي آ، تون انهي ۾ لڪي ويهه، بابو ايندو نه، مان پاڻ ئي ان کي سمجهائيندس. ميان ٽڪي کي ڪجهه آٿت ٿيو. هن کي چيائين ته چڱو، مان پيتيء ۾ ٿو لڪان، پر هڪڙي ڳالهه ٻڌ. هن ڏٺو ته ديو ساڳو هو. هن کي چيائين ته تنهنجو پيء اچي، تون رڳو ان کان اهو پڇجان ته هو ڪنهن کان ڊڄندو به آهي يا نه؟ هن چيس ته ٺيڪ آهي، اچي بابو ته مان ان کان پڇان ٿي. منهنجو پيء ڪنهن کان ڇو ڊڄندو؟ هي وڃي پيتي ۾ لڪيو. گهڙي گذري ته ديو وادنبو وادنبو ڪندو اچي نڪتو. ڌيء چيس ته بابا هتي ماڻهو ڪٿان آيو؟ ڪهڙي آدم جي مجال آ جو هتي اچي؟ تون ڀليو آن. ديو ٻڌي کڻي ماٺ ڪئي. ويٺو ڌيء سان ڪچهري ويٺو پيو ڪري. ڪجهه دير کان پوء ائين ڳالهين ڪندي ڪندي ڌيء چيس ته بابا ڀلا هيڏو طاقتور آن، هيڏو هيئن آن، تون دلير آن. ڀلا ڏي خبر ڪنهن کان تون ڊڄندو به آهين؟ ديو چيس ته ڌيء مان ڪنهن کان ڪونه ڊڄان. صرف هڪڙو ميان ٽڪو آ، نالو اٿس ميان ٽڪو، مان انهي کان ڊڄندو هان. انهي ظالم مون کي اهڙو ڏنڊو هنيو هو جو اڃا منهنجي مٿي ۾ ڦٽ بيٺو آ. ميان ٽڪو ٻڌي پيو ويٺو. هن جو اهو چيو ته ميان ٽڪو پيتي مان ٻاهر نڪتو. ڏنڊو کڻي اچي ديو جي سامهون بيٺو. چيس ته بيهه بيهه بيهه، اڃا ڳالهه ڪاٿي آ، جهل مٿو ته اچئي ٿو ٻيو ڏنڊو. ديو جو ڏٺو ميان ٽڪي کي هٿ ۾ به ڏٺئينس ڏنڊو، سو اچي ۽ ديو کي ڦرڪڻي ورتي. ڦرڪڻي ورتي. يڪدم هٿ ٻڌي ۽ اٿي بيهي رهيو. يار مون کي معاف ڪر، مون کي معاف ڪر، هو جيڪو تو ڌڪ هنيو هو، مون کي اڃا ان ڌڪ جو ڦٽ لڳو پيو آهي، مون کي معاف ڪر. مون الله کي مڃ، مون کي ٻيو ڌڪ نه هڻ، مون کي جيندان ڏي. تون جيئن چئو مان تيئن ڪندس. جي چوندين ته مان پنهنجي ڌيء جي به شادي توسان ٿو ڪرايان. اتي ميان ٽڪو ڪجهه ڍرو ٿيو. ميان ٽڪي کڻي ڏنڊو رکيو، ويٺو ديو سان. هاڻي هي ديو وٽ رهي پيو. ٻئي ڏينهن تي ديو پنهنجي ڌيء جي شادي ڪرائي ميان ٽڪي سان. شادي ڪرائينس ميان ٽڪي سان. ميان ٽڪو هاڻي هتي هن جي محل ۾ رهي پيو. ٻه ٽي ڏينهن ڏاڍو سک آرام سان هن گذاريا. پوء هن کي چيائين ته يار مان نڪتو هان رئو ڏيکارينس ته هن جي ڳولا ۾ هن جي ڳولا ۾ نڪتو آهيان سو هاڻي مون کي اجازت ڏي ته مان جنهن ڪم سان نڪتو آهيان ته ڪم جو پورائو ڪيان. ديو کان موڪليائين، زال کان به موڪليائين، وري اٿي روانو ٿيو. هلو هلان هلو هلان هلو هلان نيٺ ڪن ڏينهن کان پوء هي هڪڙو وڏو ڪوٽ هجيس اچي اتي پهتو وڏو ڪوٽ هجي وڏو قلعو هجي اتي اچي پهتو ڪوٽ سڄو سفيد اڇي پٿر جو ٺهيل هو ڪوٽ ۽ باقاعدي پري کان ائين چلڪيو پئي هي آيو قلعي جي ويجهو جيڏي مهل ويجهو آيو ته هن ڏٺو ته ان قلعي کي هڪڙو ڪوٽ کي هڪڙو دروازو هو هن اچي ان در کي کڙڪايو. در کڙڪائين، ڪير ڪونه نڪتو. وري سڏ ڪيائين، پر ڪو به هن جي سڏ تي ٻاهر نه نڪتو. نيٺ گهڻي دير لڳس. هي لاچار هن ڇا ڪيو جو در کولي اندر قلعي ۾ گهڙي ويو، ڪوٽ ۾ گهڙي ويو. آيو اندر ڪوٽ ۾. ڏٺئي هڪڙو وڏو تلاء آ پاڻيء جو. تلاء آ ان جي چئني پاسن کان هڪ هڪ سون جو هاٿي ٺهيل بيٺو سون جو هاٿي ٺهيل هجي چئني ڪنڊن کان ان تلاء جي چئني ڪنڊن کان سون جا هاٿي ٺهيل هجن. انهن مان پاڻي جا ڦوهارا پيا نڪرن. تلاء جي ڪپ تي هڪڙي ڪوٺي ٺهيل هئي جنهن جو در ٻيڪڙيل هو. هي وري اٿيو، آهستي آهستي آيو انهي در وٽ، در ٻيڪڙيل هو، در کولي اندر ويو. ڪوٺيء ۾ جيئن گهڙيو ته هن ڏٺو ته پلنگ تي هڪڙي خوبصورت ڇوڪري ويٺي آهي. ڇوڪريء جو هن کي ايندو ڏٺو ته ڇوڪري به اٿي بيٺي. ڇوڪري ڇا ڪيو جو هن کي ٻانهن کان پڪڙي ادب سان کٽ تي ويهاريس. ميان ٽڪي پڇيس، ڪير آن تون؟ هتي ڪيئن اچي ڦاٿي آن؟ هن هيڏي ڪوٽ ۾ اڪيلي. ڇوڪري چيس ته مان ڦاٿل ڪونهيان، مان پنهنجي ماء سان گڏ هتي رهندي آهيان. تو جهڙي هڪڙي سهڻي نوجوان کي ڏسي چڱي ٽائيم کان پوء مون کي ڏاڍي خوشي ٿي آهي. پر افسوس اهو آ جو تون هن طلسمي چڪر ۾ اچي ڦاٿو آن هاڻي. هاڻي تنهنجو هتان بچڻ مشڪل اٿئي. هتان تون نڪري نه سگهندين. تون طلسم ۾ ڦاسي وئين. ميان ٽڪي چيس ائين وري ڪيئن؟ ڇوڪري چيس ته اصل ۾ منهنجي ماء آ ڏائڻ. هي سڄو ان جو طلسم آ. هاڻي اها ايندي تون هتان نڪري نه سگهندين. اها توکي ماري ماري ڇڏيندي. هن جو چيس ڏائڻ آ. هن کي شڪ پيو ته ڀڻا الله ڪري ساڳي ڏائڻ نه هجي جنهن جي ڳولا ۾ مان نڪتو هان. جنهن انهي رات ڇوڪري جو هيانء ڪڍيو هو، جنهن جي پوتي به مون وٽ آ. ڇوڪري کي چيائين ته ٺيڪ آ، تون پريشان نه ٿي، مان لڪي وڃان ٿو، جيستائين تنهنجي ماء اچي ته مان ٿو وڃي لڪان. پر تون هڪڙو ڪم ڪر، تنهنجي ماء اچي نه، تون ڳالهيون ڪندي ڪندي انهي کان رڳو اهو پڇجان ته امان تون ڀلا ڪنهن کان ڊڄندي به آهين يا نه؟ ڇوڪري چيو ته ها، امان اچي ته ماما کان پڇان ٿي. هن کي دروازي جي اوٽ ۾ لڪائي ويهاري. ڪا گهڙي ٿي ته ڏائڻ به اچي پهتي. ڏائڻ به آئي. ميان ٽڪي ڏٺو، سڃاتئين ته اڙي هي ته ساڳي آ، جنهن جي مان ڳولا ۾ نڪتو هئم. پنڌ منهنجو سجايو ٿيو. ڏائڻ اچي ويٺي پلنگ تي، ڌيء سان ويٺي پئي. حال احوال ڪري، ڳالهيون ٻولهيون ڪري. نيٺ ڪجهه گهڙي کان پوء ڇوڪريء ماء کان پڇيو، امان تون به ائين جل ڦل گهمندي ٿي پئي وتين، ڀلا ڏي خبر، ڪنهن کان ڊڄندي به آهين يا نه؟ ماڻس چيس ته امان، مان ائين سمجهه سڀني کان ڏاڍي آهيان. عمر ۾ رڳو هڪڙو ميان ٽڪو نالو هوس، انهي وٽ مان اهڙو ڦاٿس جو انهي کان مان مس جند ڇڏائي ڀڳي ويس. جنهن ڏنڊو هڻي منهنجي ٻانهن ئي ڀڃي وڌي. باقي ٻئي ڪنهن کي مان ڦلڪ ئي ڪانه هڻيو. ميان ٽڪو ٻڌي پيو. جيئن جو هن ٻڌو، هن کي پڪ ٿي، ڏنڊو سنڀالي در جي اوٽ مان ظاهر ٿيو. ڏائڻ کي هڪل ڪري چيائين ته هاڻي جهل ٻي ٻانهن اچئي ٿو ڏنڊو. ڏائڻ جو هن کي ڏٺو، ڏنڊو به سڃاتائين، هن کي به سڃاتائين، ڏائڻ جا حواس ئي خطا ٿي ويا. دانهن ڪري هن کي چيائين ته ميان ٽڪا رب جو اٿئي واسطو، مون کي ڏي معافي. مون کي ڏي معافي، جيئن چوندين مان تيئن ڪندس، جيئن چوندين مان تيئن ڪندس. مان پنهنجي ڌيء جو ڌيء جي به توسان شادي ٿي ڪرايان، جيئن چوندين مان تيئن ڪندس. ميان ٽڪو ويٺو، ڇو جو ڪم به هن ۾ ئي هيس. ڏاڍي ميان ٽڪي جي عزت ٿين. ٻئي ڏينهن تي ان ڏائڻ واعدي موجب پنهنجي ڌيء جي شادي ميان ٽڪي سان ڪرائي. ميان ٽڪي سان ڪرائي هاڻي هن کي تڪڙ ڪانه هئي، هاڻي هن جو ڪم هتي ئي هيو. رهڻ لڳو. ڪجهه ڏينهن آرام ڪري ميان ٽڪي رئو ڪڍي پنهنجي سس جيڪا ڏائڻ هيس ان کي ڏيکاري. چئي ته اصل ۾ مان هتي جيڪو تو وٽ آيو هان سو آيو هان هن تنهنجي جيڪا اتي تنهنجي هيء پوتي يا رئو جيڪو آ ڪري پيو هو مان انهن جي ڳولا ۾ هتي پهتو هان. مون کي کپن اهي جنهن مون کي پنڌ ڪرايو آ. ڏائڻ چيس ته اهڙن رون جي ته ائين سمجهه ته مون وٽ ڄڻ فيڪٽري آ، انهن جي ته ڪا کوٽ ئي ڪانهي، جيترا کپني جڏهن وڃين ته جيترا کپني ته کڻي وڃجان. ٺيڪ آ. ڪجهه ڏينهن رکي ميان ٽڪي ڏائڻ کان موڪلايو ته هاڻي مون کي اجازت ڏي ته مان وڃان، جنهن ڪم سان آيو هوس منهنجو ڪم ٿي ويو هاڻي مان وڃان. ڏائڻ هن کي خوشيء سان اجازت ڏني. هڪڙي ڀري انهي رون جي ۽ هڪڙي اڏام کٽولي به ڏنائينس. جي هي اڏام کٽولي اٿئي، انهي تي چڙهي جٿي به هن کي چوندين، اتي هلي توکي لاهيندي. زال به پاڻ سان گڏ کنئي، رون جي ڀري به کنئي، اڏام کٽولي تي چڙهي ويٺو. اڏام کٽولي کي چيائين ته جٿي ديو جو محل آ، مون کي هلي اتي لاهه. گهڙي پل ۾ اچي اتي پهتو. ديو جي ڌيء هن جي انتظار ۾ هئي. هن کي ڏٺائين ڏاڍي خوش ٿي. ميان ٽڪي ٻه ٽي ڏينهن اتي به رهي پيو. ٻڌائينس ته هيء زال شادي ڪري آيو هان، جنهن ڪم سان نڪتو هو سو ڪم به ٿي ويو. ٻه ٽي ڏينهن رهي وري ديو کان موڪل ورتائين. ديو به هن کي خوشيء سان اجازت ڏني. هلندي مهل هڪڙي جوڙي جادوئي ڏونڪان جي، جادوء جا ڏونڪا، اهي ڏئي هن کي چيائين ته هي منهنجي پاران سوکڙي اٿئي. ڪنهن مهل به ڪا اوکي پوئي نه ته هن ڏونڪن کي وڄائيندين ته مان اچي پنهنجي لشڪر سميت تو وٽ پهچندس. ميان ٽڪي اهي ڏونڪا کنيا، ڪيائين قابو. ٻنهي زالن سميت اڏام کٽولي تي چڙهي وطن روانو ٿيو. واٽ تي وري آيو ان بادشاهه وٽ جنهن جي پٽ جو علاج ڪيو هئائين. جنهن جي پٽ کي جيئرو ڪيو هئائين. آيو انهي وٽ، اتي پنهنجي ٽين زال هيس. پنهنجي ٽين زال سان به مليو. ٻه ٽي ڏينهن اتي رهيو. وري انهن کان موڪلائي نڪتو. رستي ۾ هن کي ديو جي ڌيء چيو ته جنهن وقت نه پنهنجي شهر کان هڪ ميل کن اورتي پهچين ته مون کي ٻڌائج. ٺيڪ آ. جڏهن ميان ٽڪو پنهنجي ملڪ کان ميل کن اورتي هو ته ديو جي ڌيء کي ٻڌائين ته هاڻي پنهنجي ملڪ جي حدن ۾ اسان داخل ٿيا آهيون. تو چيو ته مون کي ٻڌائجان. ديو جي ڌيء هن کي چيو ته هتي لهو. هي لهي پيا. هي جيئن لٿا ته ديو جي ڌيء ڇا ڪيو جو پڻس جيڪي هن کي ڏونڪا ڏنا ها، اهي ڏونڪا وٺي زور سان وڄائي. ڏونڪا جو وڄائين ته با ائين گهڙي پل ۾ ديو ديو ذات اچي گڏ ٿي. ابا ڏي خبر ڪيئن گهرايو اٿو؟ هن چيو ته هتي هڪڙو عاليشان محل تيار ڪرايو. حڪم جي دير هئي، يڪدم محل تيار ٿي ويو. بادشاهي محل، عاليشان محل تيار ٿي ويو. هاڻي ميان ٽڪو پنهنجي ٽنهي زالن سميت ان محل ۾ رهي پيو. ٻئي ڏينهن تي هن بادشاهه ڏي نياپو موڪليو، جنهن بادشاهه جي محل تي پهرو ڏيندو، جنهن لاء روا رون جي ڳولا ۾ نڪتو. هن بادشاهه ڏي نياپو موڪليو ته مان روا کڻي آيو. بادشاهه پنهنجي وزير کي چيو ته ميان ٽڪو آيو آهي، سو ان کان روا کڻي اچ. شهر جي ٻاهران ان منزل هنئي آ. وزير جو آيو ڏٺائين ته پاڻ عاليشان محل لڳو پيو آ. شاهي محل هت اڳ ۾ هيو ئي ڪونه. ميان ٽڪي جو چيل هو، سو ميان ٽڪي جي ماڻهن جيئن وزير کي ڏٺو ته وزير کي محل ۾ وٺي آيا. محل ۾ جو اندر اچي ميان ٽڪو ٽي زالون حيران ٿي ويو. ٺٺ ٺانگر ميان ٽڪي جا ڏسي حيران ٿي ويو. ميان ٽڪي هن کي روا ڏنا. اهي روا کڻي بادشاهه وٽ آيو. بادشاهه کي روا ڏنائين. بادشاهه ته روا ڏسي ڏاڍو خوش ٿيو ته هاڻي زالن جو کٽراڳ لٿو. وزير ڏي خبر، ميان ٽڪي جي ته خبر ڏي. بادشاهه چيو، وزير چيو بادشاهه کي ته سائين ڳالهه نه پڇو. ميان ٽڪو اهڙيون زالون پرڻجي آيو اٿو جو توهان جون راڻيون ته انهن جي اڳيان ائين ڄڻ ٻانهيون هجن. سائين غريب جو ٻار آ، جنهن جي اوقات ئي ٽڪو. مان ته چوان ٿو اهي راڻيون توهان هٿ ڪيو. اهي راڻيون توهان هٿ ڪيو. بادشاهه پرمتڙيو، بادشاهه به هن جي ڳالهين ۾ اچي ويو. پوء ڪيئن ڪيون؟ سائين هاڻي هي آيو آ، سڀاڻي ٿا هيئن ڪيون جو هن جي دعوت ٿا ڪيون. دادا تو هي هيڏو ائين سمجهه ته اسان جي لاء ڪشالا ڪري ۽ اسان جو ڪم ڪري آيو آ، سو ان خوشيء ۾ تنهنجي دعوت ٿا ڪيون. پوء ماني کائڻ کان پوء سائين ڇا ڪيون جو هن کي وري ائين گهم اٿي ۽ جيئن گهمبو آ، باغ گهمائينداسين. گهمائيندي گهمائيندي پوء باغ ۾ جيڪو کوهه آ نه، اتي اچي ٿا بيهون. پوء ڇا ڪجو توهان جو ڪنهن اٽڪل سان ڇلو جيڪو اٿو، ڇلو ان کوهه ۾ کڻي ڪيرائجو. ڇلو کوهه ۾ ڪيرائي، پوء توهان ميان ٽڪي کي چئجو ته اهو ڇلو کوهه مان ڪڍي ڏي. ڇلو کوهه مان ڪڍي ڏي، نه ته ڦاهيء تي چاڙهيندس. سائين توهان بادشاهه آهيو، توهان جيڪو حڪم ڪندو، توهان جي حڪم کي ڪير چئلينج ڪندو؟ سائين پوء نه ڪو ميان ٽڪو ڪڍيو ڇلو، نه بچندو. ميان ٽڪي جون راڻيون توهان کي ملي وينديون. بادشاهه وزير جي ڳالهه ٻڌي چئي ته صحيح آهي. بادشاهه وزير جي ڳالهه تي بيهي رهيو. ٻئي ڏينهن تي بادشاهه وزير کي ئي موڪليو ميان ٽڪي کي دعوت ڏيڻ لاء ته ڀاء اڄ تنهنجي دعوت آهي. ميان ٽڪو آيو، دعوت ٿي، کائڻ پيئڻ کان پوء ڪچهري ڪندي اٿيا، هاڻي بادشاهه جي سڄي پلاننگ هجي. نيٺ گهمندي گهمندي باغ ۾ گهمندي گهمندي بادشاهه، وزير، ميان ٽڪو گهمندي گهمندي اچي اتي باغ ۾ جيڪو کوهه هو، اتي پهتا. اتي پهتا. بادشاهه کي سمجهايل هيو، وزير جو سمجهايل هيو، سو بادشاهه اتي ائين کوهه تي گهمندي گهمندي ۽ اهو ڇلو جيڪو هوس چيچ ۾ اهو گرگهلو ڪري ۽ کڻي ائين کوهه ۾ ڪيرائي ۽ دانهن ڪئي، اڙي ڇلو ڪري پيو، ڇلو ڪري پيو. وزير وزير به دانهون ڪيون، سائين ڇلو ڇلو پاڻي ۾ ڪري پيو، هاڻي اهو ڇلو کوهه مان نڪري ڪيئن؟ اتي وزير چيو ته سائين هي ڏاڍو ڏکيو ڪم آهي، هي ٻيو ڪير ڪري سگهندو؟ ميان ٽڪو آ، انهي ۾ اهو حوصلو آ، اهو ئي دلير آ، اهو ئي ڇلو ڪڍي سگهندو، باقي ٻئي ڪنهن جي جاء ئي ناهي. بادشاهه چيو ته ها برابر، ميان ٽڪي کان سوا ٻيو ڪير ڪري ئي ڪونه سگهندو. ميان ٽڪا، هي ڇلو کوهه ۾ ڪري پيو آ، اهو ڪڍي ڏي. ٽڪو سمجهي ويو ته هي وزير جيڪو آ، وزير منهنجي پٺيان پيو آ. هي وزير سڄي صلاح وزير جي آ، بادشاهه به وزير جي ڳالهين ۾ اچي ويو آ. پر هاڻي بادشاهه ئي امر هيو. بادشاهه چيو ميان ٽڪا مون کي ڇلو ڪڍي ڏي ۽ جي ڇلو نه نڪتو ته ڦاسي ڏيندس. هي سڄي راند سمجهي ويو ته وزير جي چوڻ تي لڳي ۽ بادشاهه بيمان ٿيو. پر هاڻي بادشاهه ئي حڪم هيو. دل جي ڳالهه دل ۾ رکيائين سمجهي ويو. پر هاڻي سائين اهو ساڳو ميان ٽڪو ته ڪونه هو. بادشاهه کي چيائين ته بادشاهه سلامت حاضر، سڀاڻي صبح جو اهو ڇلو توهان مون کان وٺجو. سڀاڻي صبح جو اهو ڇلو توهان کي ملندو. وزير ڏٺو ته نه ٽڪو کوهه مان ڇلو ڪڍي سگهندو نه وري بادشاهه وٽ پنهنجو قول پاڙي سگهندو. هي موٽيا، وزير به ڏاڍو خوش، بادشاهه به ڏاڍو خوش. شام ٿي ميان ٽڪو ته سڄي سر کي سمجهي ويو. ڇا ڪنهن جو جادو ڏوڪا جيڪي هيس، اهي کڻي وٺي جو زور سان هن وڄايا، ديو ديو جي ذات اچي حاضر ٿي. انهي مان ٻن زوراور جيڪي طاقتور ڏٺا هن ديو، انهن کي چيائين ته هن کوهه ۾ ڇلو ڪري پيو آهي، مون کي ڇلو ڪڍي ڏيو. هن کي سڄي حقيقت ٻڌائي. ديو ته ائين سمجهيو هاڻي ڄڻ ديو آهي هن جي حڪم جا بندا. سو ديو وڃي کوهه کي لڳا. هڪڙي ديو بيٺي بيٺي جيڪو کوهه جو پاڻي هيو پي ۽ سڪائي ڇڏي. سڄو کوهه سڪي ويو. ٻئي ڇا ڪيو ديو جو کوهه جو چڪ جو چڪ هيئن سٽ ڏئي هٿ سان ۽ ان چڪ کي پٽي هيئن جو سٽ ڏنئي ته ٻاهر چڪ کوهه جو اڇلائجي آيو. چڪ جو ٻاهر اڇلائجي آيو ته ان کي جو هيڏي هوڏي پٿوڙين ته ان ۾ ڇلو پيو هو، ڇلو ڪڍي ميان ٽڪي کي ڏنو، اچي سائين تان جو ڇلو. ڇلو هن کي ملي ويو. ظاهر آهي اها انسان جي وس جي ڳالهه ڪانه هئي. هنن به تڏهن اها اٽڪل ڪئي. بادشاهه ۽ وزير. ٻئي ڏينهن تي ميان ٽڪي اهو ڇلو کنيو. ڇلو کڻي سڌو آيو بادشاهه جي دربار ۾. هاڻي بادشاهه کي پڪ ته ميان ٽڪو ڪونه پورو ڪري سگهندو. ميان ٽڪو آيو درٻار ۾. ٽڪو آڻي او ڇلو آڻي سڌو بادشاهه جي سامهون بادشاهه کي اچي درٻار ۾ ڇلو ڏنو. سائين هي توهان جو ڇلو جيڪو ڪلهه توهان مون کي ڏنو ته ڪڍي ڏي مان هي توهان جو ڇلو ڪڍيو آهي اچي هي توهان جو ڇلو. بادشاهه به ڇلو ڏٺو ته ساڳو وزير به ڏٺو ته ڇلو ساڳو وزير سڙي ويو صفا. پر کڻي چپ ڪئي ته بس برابر جيڪو شرط هيو سو تائين پورو ڪريو. اڃا گهڙي مس گذري ته باغ جو جيڪو مالهي هيو اهو سڌو آيو بادشاهه جي درٻار ۾ اچي دانهون ڪئي ته سائين رات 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 ۾ باغ واري کوهه جو پاڻي به سڪي ويو آهي پر ڪنهن ان جو چڪ به ڪڍي ٻاهر اڇلائي ڇڏيو آهي. الائي ڇا آهي، الائي ڪهڙي ماجرا آهي. ميان ٽڪو ته درٻار مان ٿي موٽي آيو. وزير وري بادشاهه کي چيو ته بادشاهه سلامت هي ته ڪري ويو هاڻي هيئن ٿا ڪيون، ميان ٽڪي کي ٿا چئون ته جي نه تون اهڙو بهادر آن، مالهي ٻڌايو ته سائين کوهه جو چڪ به ٻاهر نڪتو پيو آهي، جي تون اهڙو بهادر آن ته اسان جي پهلوانن سان تون مقابلو ڪر. مڙئي ڪنهن کيڏ سان هن کي مڙئي ختم ڪرائي ميدان صاف ڪيون ته جيئن هن جون راڻيون اسان قبضي ۾ ڪيون. بادشاهه به پر متڙيو ٿي اڳيان بادشاهه به ائين هوندا ها، بنا سوچ ويچار جي ٽڪي کي گهرائي ۽ چيائين ته با تون اسان جي هن پهلوانن سان مقابلو ڪر. ٽڪي کي هاڻي پڪ ٿي ته هي سڄي حرڪت وزير جي آهي معنيٰ هنن جي پلاننگ اها آهي ته مون کي مارائين. ٺيڪ آهي سائين جيڪو توهان جو حڪم ابا فلاڻي ڏينهن مقابلو آهي. ڏينهن مقرر ڪري موٽي آيو. موٽي آيو اچي پنهنجي زالن سان هن ڳالهه ڪئي ته بادشاهه به وزير جي چوڻ تي لڳي ويو آهي اصل پلاننگ وزير جي آهي. هاڻي هنن جو اهو آهي ته مڙئي ميان ٽڪي کي پورو ڪيون. مقابلي واري ڏينهن ميان ٽڪي ڇا ڪيو؟ جو ديون جي ڏونڪن کي کڻي هن زور سان وڄايو. ڏونڪا جو هن وڄايا ته ديو ديو جي ذات اچي حاضر ٿي. ڏيو خبر، حڪم. هن سڄي ڳالهه هن کي ٻڌائي. هنن کي چيائين ته جيئن مان تاڙي وڄايان، تاڙي وڄايان ته بادشاهه جا جيڪي پهلوان آهن انهن کي ڪجو ختم. پڇاڙيء ۾ بادشاهه سان گڏ ويٺو اٿو اهو وزير. سڄي راند انهي جي آهي. ڇا ڪجو جو وزير جي سسي بادشاهه جي روبرو لاهجو. بادشاهه ڏسي. سسي لاهي بادشاهه جي سامهون اڇلائي پوء ڀلي هليا وڃجو. هاڻي مقرر وقت تي هو ديون کي اهو سمجهائي ميان ٽڪو سهي سنڀري گهوڙي تي سوار ٿي آيو ميدان ۾. سامهون بادشاهه جا پهلوان هٿيارن سان ميدان ۾ اچي بيٺا. بادشاهه جو اشارو جو ٿيو ته پهلوانن ميان ٽڪي تي کڻي جهل ڪئي. جيئن ميان ٽڪي ڏي هوچن پيا ته ميان ٽڪي کڻي تاڙي وڄائي. ديو ته لٿل هيا، هن رڳو تاڙي وڄائي. تاڙيء جي دير هئي. ديون جو ڪٽڪ اچي ميدان ۾ پيو. سڀني پهلوانن کي ڪين ختم اصل اک ڇنڀ ۾. جيڪي ماڻهو آيا ڏسڻ تماشو، ماڻهن ۾ وٺي ڀاڄ پئي. ماڻهو به وٺي ڀڳا. بادشاهه ۽ وزير اهي وري هاٿين تي چڙهي اهو اڄ تماشو ڏسڻ آيا. انهن به جو ڏٺو هي آفتون ته اهي به پوئتي موٽڻ لڳا. پر ديون کي چيل هو، ايتري ۾ هڪڙو ديو انهي تڪڙو آيو، جيئن وزير پنهنجي هاٿيء کي پوئتي پيو ڀڄائي، هن اچي وزير کي ڪنڌ کان جهليو. ڪنڌ کان جهليو، ڪنڌ کان جهلي ۽ ان جي هاٿيء کي آندئي بادشاهه جي هاٿيء جي اڳيان، بادشاهه جي سامهون آڻي ۽ کڻي ان جي ڪنڌ کي مروٽو ڏنئي. ڪنڌ کي مروٽو ڏنئي ته وزير جي منڍي ڌڙ کان ڌار، بادشاهه جي سامهون منڍي وڃي هيٺ ڦهڪو ڪيو. هيٺ ڦهڪو ڪيو. بادشاهه ڏٺو، بادشاهه ڏٺو، ميان ٽڪو موٽي ويو، ميان ٽڪو موٽي ويو. ميان ٽڪي بادشاهه کي ڪجهه ڪونه چيو. چيائين هاڻي بادشاهه ۾ هوندي سمجهه ته بادشاهه پاڻ سمجهي ويندو، منهنجي طاقت جو اندازو بادشاهه پاڻ سمجهي. بادشاهه ڏٺو، بادشاهه برابر سمجهي ويو ته ميان ٽڪو هن مهل اهو ميان ٽڪو ناهي ۽ ميان ٽڪي سان مقابلي ڪرڻ جي هن مهل ڪنهن ۾ طاقت جرئت ناهي. برابر مان وزير جي چوڻ تي لڳي ۽ ميان ٽڪي جي مارائڻ لاء اهي پلان ٺاهيا ۽ اڄ منهنجي سامهون ميان ٽڪي کي ان کي منهنجي وزير کي ميان ٽڪي جي حڪم تي اچي الائي ڪهڙيون آفتون هيون جن اچي ۽ هن جي منڍي ڌار ڪئي جي چاهي ها ته اهو مون سان به ائين پيو ڪري سگهي. پر هن مون کي ائين سمجهه ڄڻ اشارو ڏنو آ، اشارو ڏنو آ ته مون کي ائين ڪرڻ نه کپي. مان برابر وزير جي چوڻ تي لڳس. بادشاهه ٻئي ڏينهن تي ميان ٽڪي کي وري پنهنجي درٻار ۾ گهرايو. درٻار ۾ گهرائي هن کي بادشاهه چيس ته برابر منهنجي غلطي آ جو مان وزير جي چوڻ تي لڳي ۽ تنهنجي خلاف اهي سازشون ڪيون ۽ مون کي معاف ڪر، مون کي معاف ڪر. هاڻي توکي الله تعاليٰ عزت ڏني آهي ۽ جنهن کي الله تعاليٰ عزت ڏي ته ٻين جو ٻين تي فرض آهي ته اهي به ان جي عزت ڪن. تو توکي رب سائين عزت ڏني آهي. منهنجي غلطي هئي جو مان وزير جي چوڻ تي لڳي ۽ تنهنجي خلاف اهو ڪيو. هاڻي مون کي معاف ڪر ۽ مان پنهنجي وڏي ڌيء جي توسان شادي ٿو ڪرايان. وڏي ڌيء جي توسان شادي ٿو ڪرايان ۽ انهي وزير جي جاء تي توکي پنهنجو وزير مقرر ٿو ڪيان. انهي کان پوء بادشاهه پنهنجي ڌيء جي شادي ميان ٽڪي سان ڪرائي. ٽڪي سان شادي ڪرائي ۽ هن کي پنهنجو وزير مقرر ڪيائين. هاڻي ميان ٽڪو هاڻي ٽڪو وزير ٿي ويو. پنهنجي چئن راڻين سان گڏ باقي حياتي جا ڏينهن عيش ۽ آرام سان اتي گذارڻ لڳو.